في ستاند لكسوس لهنا لوكس دو تويوتا اخيرا عملت لنا اون سوبر سبورتيف معناها بعد ما سي با لي اتونت نتاع السوبرا نون بلو مي سي اون سوبر سبورتيف اللي هي عندها اون ليني مزيانه برشا تري اغريسيف في الفيرسيون هذيا في الموديل هذايا عندنا دو فيرسيون اللي هما ال سي 500 اش وال سي 500 هنا عندنا الاكسبوزي الموديل ال سي 500 بفينيسيون اف سبور اللي هي دو سيري تجي الحق ال سي عندنا ان V8 atmosphérique 5 litres d'une puissance 470 chevaux combiné à une boîte automatique 10 rapports, c'est pas une CVT, c'est une vraie 10 rapports, c'est une vraie sportive. حتى في les essais شفناها c'est une boîte très rapide وعندنا الفينيسيون الحق من داخل كنشوفوا لي كونتر بورت نشوفوا الكونترا معناها ولي بواني ياسر مزيانين سي تري كلاس معناها هذه من ليكسوس حتى الفولون زرتوا مغلف في الكوير في الوسط توت لا بلونج دو بور اون كوير وعندنا الروج بوركون هذا الحق ياسر مزيان لي كونتر بورت نلقاو الكونترا في لي سيج نلقاو دو كوير n'a pas de très très haute qualité juste نشوفوا la forme de Y هذيا نتاع لي فو اريير en 3D الحق مزيانين برشا عندنا دو سورتي ديشابمون واحدة على الجوش وواحدة على الدروات جدينا في الفيرسيون هيبريد اللي ما تبعدش برشا في البويسونس على لا فيرسيون V8 في الهيبريد جينا ان V6 3.5 في ال V8 تجي كما قلنا 5.0 470 HP الحق السونوريتي نتاع الموتور هذايا اللي فريمون معناها On a attendu معناها باش تكون لكسوس حاجه كيما هكايا في الفيرسيون ال سي والحق ياسر مزيانه باش يكون سومها في الفيرسيون 5.0 V8 110 000 euros في الفيرسيون هيبريد باش تكون 120 000 euros اما كيما قلنا في الفيرسيون هيبريد سي با ان V8 سي ان V6 اللي استعملته لكسوس في ال LS 500 الاخرى اللي هو 3.5 في ال V8 عندنا 5.0 Dat goed was. Zo. Alors, il y en a beaucoup. Ah oui, alors. Il y en a un que... La couleur est très belle, on a les 4 sorties d'échappement, noir laqué. نشوفوا الحقيقة على الانتيريور on dirait pas une Toyota الحق ولينا في الجام لوكس ولينا في اللكسوس حتى لي بوطون مستعملين من داخل سي دي بوطون معناها راهو لي موديل تيل كو لي ريكس والانيكس دو لكسوس عندنا الفاس افون لي فو فول ليد حتى لي غري لهنا اون غري معناها انورم الحقيقة اون داباي معناها تمشي من الكوتي دروا حتى الكوتي غوش هذه تكمل معناها امبلونتي فيها الكالوندر en même temps. Elle sera toujours proposée كالعادة Toyota un V6 3.5. تويوتا كورولا اللي ما عقلناهاش برشا خاطر هي مش سي با لا ميم فاس معناها اللي تتباع في تونس مي سي لو ميم شاسي عندنا جوست لا فاس افون كي شونج احنا في تونس هذه سي فيرسيون سبور معناها محطوطة في الصالون في تونس عندنا بلوس دو كروم مي ça reste la même plateforme concernant l'intérieur. C'est le même intérieur que la Corolla traditionnelle. C'est juste que l'année, le modèle exposé, il est suréquipé avec les options, avec le cuir, la boîte automatique. Concernant l'arrière aussi, l'arrière aussi, il change. C'est une voiture mondiale. C'est le best-seller de Toyota dans le monde. Donc, c'est un marché différent. On a plusieurs le chromage. C'est plus austère. C'est très beau carré, élégant مع الكروم. Concernant l'habitabilité, elle garde la même habitabilité. Une Corolla, c'est une Corolla. C'est une voiture de famille. C'est une compacte sedan. Ici on avait مزيانة برشا الكوير لهنا c'est du soft touch لهنا
avec les surpiqûres لهنا c'est juste que c'est un modèle sport كيما قلت لكم عندنا لهنا l'affichage en couleur لهنا الكونتور معناها façon sport فيه البلو لهنا عندنا l'écran tactile اللي نورمالمون في الميز اجور جايه باش تجي فيه الاندرويد اوتو والابل كار بلاي في ستون تويوتا لهنا مع تويوتا سي اتش ار اللي جربوها ايمان وسيف البيريود الاخرى فما ديبات حل على الروغاليت على السانكيام جونت ولا روغاليت لهنا الفيرسيون معناها تو ايكيبي في كندا مالغري سا معناها الروغاليت نشوفوا الفرق معناها في الكور معناها فما فرق كبير مالغري كو لو سوي معناها دو شارجمون il est haut لهنا الخير quand même la tendance du corps معناها c'est une voiture typée famille لهنا c'est concurrent des Nissan Qashqai, Volkswagen Tiguan. Là voilà, c'est une rougalette ici, G لهنا. Malgré que c'est une rougalette, عندنا لهنا نربحوا بالطبيعة grâce à la rougalette كما قلنا نربحوا l'espace de rangement لهنا. والseuil de chargement يولي أوطى par rapport au 5e jante. Toyota CHR هذايا البريزونتي عندنا نفس الانتيريور اللي راوه في تونس quelques différences près juste نشوفوا l'écran tactile معناها العباد اللي حابوا يسلوا ايمان وسيف على l'écran tactile في تويوتا سي اتش ار هذايا هو l'écran tactile elle conserve sinon la même boîte اللي هي البوîte CVT لهنا توا البوات سي في تي تعطي بلوس اسبي سبور ولا بلوس كونسوماسيون؟ C'est plus type consommation de carburant معناها c'est plus confort et consommation de carburant معناها اي خاطر البوان هذايا زاد حركوه برشا عباد حبينا جوست اون كلاريفي لي شوز نعرف البوات سي في تي معناها متفقين عليها العباد الكل توقع ديما سي اون بوات كي بروكور معناها لاسبي معناتها ما نقولوش كونفور مي تربحنا في الكاربورون معناها مش تعطينا اسبي سبورتيف بلوس كونسوماسيون بلوس ايكونوميك